اعليٰ حضرت ڇا ٿو بيان فرمائي؟ شهد خواري لعاب زبان نبي. واه واه اعليٰ حضرت ڇا ٿو چوي؟ شهد خواري لعاب زبان نبي چاشني گير اسم تي لاکون سلام مصطفيٰ جان رحمت تي لاکون سلام شمع بزم هدايت تي لا. سڀئي پڙهو ڪي وري. ائين پيا ڪيو ڏکيو ٿو لڳيو ته متان چاچو ڪو ڪاوڙجي پوي ته کلي پڙهه مصطفيٰ جان رحمت تي لاکون سلام شمع بزم هدايت تي لاکون سلام شمع بزم. هدايت تي لاکون سلام. في حسينا. ڀلا سهڻي حسن جي لاء اعليٰ حضرت ڇا ٿو بيان فرمائي، وو حسن مجتبيٰ سيد الاصفياء. ٻيڙين تي پئسا وڃائڻ وارا، ٽي ويء تي وڃائڻ وارا، ڊش تي. ڇا تي؟ کير جو ڊٻو، ڦر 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 سائيڪل تي، کير وڪڻي پئسا ڊشي تي ڏئي موٽي آيو. اڙي شراب پئسا ڪاڏي ڪئي؟ بابا قرآن ڊٻو هارجي پيو. واري حلالي پٽ. پري کان پڌرا، سمهار سڌا ته ڦري ڪن اونڌا. اها ڊش هن نهاريو توهان مسلمانن جي غيرت کي للڪاري ٿو. منهنجي ڪامل مرشد سڄڻ سائين دامت عنايت جن ٻڌايو ته آمريڪا ۾ هڪڙو سنڌي ڊاڪٽر ويو آ. ايڏو قابل آ، ايڏو ماهر آ، اتي هڪڙي بيماريء جي تحقيق ڪرڻي هئي، وس ڪري بيٺا آمريڪا جا ڊاڪٽر نه پيا ٻڌائي سگهن، نه پيا سمجهي سگهن. هن سنڌي ڊاڪٽر ان بيماري جو صحيح علاج ڪيو، ٻڌايو ته هن ۾ هي ڳالهه آ، هي ڳالهه آ. ايترو آمريڪا جا ڊاڪٽر انهيء کان متاثر ٿيا جو سنڌي ڊاڪٽر کي چيو سڀاڻي تنهنجي در تي اينداسين. توکي مبارڪ ڏيڻ اينداسين، سلام ڪرڻ اينداسين. صبح جو هو دروازي تي بيٺو هيو. اهي آمريڪي ڊاڪٽر مسلمان ڪونه ها، ڪافر ها. ان کي مبارڪ ڏيڻ، سلام ڏيڻ جي لاء ڇا ڪيائون جو سجدو پيا ڪن سنڌ جي ڊاڪٽر کي. سجدو. سنڌ جي ڊاڪٽر کي سجدو پيا ڪن ته سلام آ تنهنجي علم کي پر سائين فرمائين ٿا ته نتيجو ڇا نڪتو آ انهي سنڌي ڊاڪٽر جي نياڻي اهي ڊشون بشون ڏسي هڪڙي يهوديء تي عاشق ٿي پئي. جاڳو ٿا؟ ڳالهايو ته سهي. اها ڳالهه نه ڳالهائيندؤ؟ نه. ٽين رپئي جو هوٽل ته ٽين هزارين جي ڊش. جي انگريز نه چوي ته اگهارا ٿي بيهو ته پئسا ڪمائيندو ته توهان تيار آهيو. خدا جي قهر کان ڊڄو مسلمان، الله جي ڏمر کان ڊڄو مسلمان. اسلام ئي پردو آ، اسلام ئي حياء آ، اسلام ئي غيرت آ، اسلام ئي تقويٰ آهي، اسلام ئي پرهيزگاري آ. منهنجي حبيب ڪريم جا امتيؤ! اهي فضول خرچ بند ڪيو، چئو سبحان الله. تڏهن ٿو اعليٰ حضرت اچي ميدان ۾، وه وه اعليٰ حضرت. يا ٿو وو حسن مجتبيٰ سيد الاصفياء راڪب دوش عزت لاکون سلام مصطفيٰ جاني رحمت لاکون سلام شمع بزم. هدايت تي لاکون سلام. شمع بزم. هدايت تي لاکون سلام. ڇا ٿو چوي هڪ محبوب ڪريم جو عاشق. ٻڌندؤ؟ پڪ؟ چئو سبحان الله چئو سبحان الله چئو سبحان الله. چئي ٿو قرآن ڪي توهين ڪو شبير نه ماني. قرآن جو قانون هلي ته ڇو ظلم ٿئي؟ قرآن جو قانون هلي ته ڇو شراب هلي؟ قرآن جو قانون هلي ته ڇو رشوت هلي؟ قرآن جو قانون هلي ته ڇو وياج هلي؟ قرآن جو قانون هلي ته ڇو بي پردگي ٿئي؟ قرآن جو قانون هلي ته ڇو مسڪين جي عزت لٽجي؟ قرآن جو قانون هلي ته ڇو غريب جو رت چوسيو وڃي؟ ڳالهايو ائين آهي؟ ڳالهايو نه ٿا ڳالهايو. اسان جي اها ٽائون آ ٽائون 30، 35، 40 لک تي هلندي آهي. آهي؟ ڳالهايو ته سهي. هي مسجد شريف جو ويچارو آهي خدمت گذار ميان عبدالعليم. ويندو آ ٽائون وارن ڏي مسجد لا ته ڄڻ ٽيو ڏينهن کان وڏي تپ ورتو اٿن. ۽ به خدا جي گهر لا فنڊ ناهي، جيڪڏهن تو رات جو هتي ڳائڻيون گهرائي فنڪشن ڪيو ته ٽائون جو پيسو آ، ڪوڙا بل ٺاهيو ته ٽائون جو پيسو آ، پر الله جي مسجد جي لا گهرو ته ٽائون وارن جو گهر ڊهي ٿو پوي. اسين ڪو ڪم وٺون تڏهن به ڄڻ ريس هنن کي چون، پوء ڏسن ٿا ته نه ڪنداسين ته نه هونداسين، مجبور ٿي پوندا، پوء حاضر سمي حاضر ڪري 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 جڏهن مولويء جي اڌ جتي گسندي آ ته پوء واچار ٿي پوندو اٿن ته ڀئي ڇڏڻ وارا ناهن ۽ وري آهن وڏا مسلمان، آهن وڏا درويش، آهن وڏا فقير، پر اصل ڇاهي ته قرآن جو قانون ناهي، برائي جي اڏن جي لا فنڊ آهي، الله جي مسجد جي لا فنڊ ناهي. منهنجي حسين کي اها ڳالهه نه ٿي وڻي. چئو حسين کي اها ڳالهه چئو چئو. قرآن ڪي توهين ڪو شبير نه ماني. واه واه منهنجا دلبر حسين ذهن ڪهڙو آ. شيطان ڪي آئين ڪو شبير نه ماني. چئو سبحان الله چئو سبحان الله وري ٻڌ. قرآن ڪي توهين ڪو شبير نه ماني. شيطان ڪي آئين ڪو شبير نه ماني. اسلام ڪا دستور طلب ڪرتي رهين وو قرآن ڪا منشور طلب ڪرتي رهين وو فاسق ڪي فرامين ڪو شبير نه ماني. منهنجي حسين فرمايو جهڪ نهين سڪتا مسلم غير ڪي آگي ڪڀي. ڏاڍيان نٿو چئين. جهڪ نهين سڪتا مسلمان غير ڪي آگي ڪڀي هي روا اسلام ۾ بس رب ڪعبه ڪا سجود. ان جي ڪري ڀٽائي گهوٽ فرمايو، سختي شهادت جي نسورو ئي ناز. هي ڇاهي؟ هڪڙو موالي ايتري سلفيء جي سوٽ هنئي، دم جهلي جو ڦهڪو وڃي ڪئين ساهه هليو ويو. هيئن يڪو جو چيائينس، ساهه ٻٽجي ويس. ڪريو وڃي ٻيو ڀڄي آيو. ماڻهو گڏ ٿيا. آخر ڪيا ٿيس؟ چيسين ايجها درجا مليس جو نه ڪنهن غوث ڪو مليا نه قطب ڪو. ايجها درجا ڳالهه ڇوڙو. اڙي ڇا ٿيو ڪيئن؟ چيسين دم نال دم نڪل ڳيس. دم نال دم نال دم نڪل ڳيس. جاڳين ٿو؟ نه اپني مال ڪي خاطر نه اپني جان ڪي خاطر وو ميدان مين نڪل آئي فقط ايمان ڪي خاطر. جاڳو ٿا؟ اڙي مديني جيڪي ويا آهن تن کان پڇو. سبحان الله ڪهڙي شان وارو مدينو چئو سبحان الله ڏاڍيان چئو. اعليٰ حضرت فرمائي ٿو، حاجيو آئو شهنشاهه ڪا روضه ديکو. نه چوندي ته مان ڇڏيندوسانء نه. منهنجي نيت آهي ته الله جي قرآن ۽ محمد ڪريم جي ٻچڙن جي شان سان تنهنجي دل کي ٽوٻائي ڇڏيان. تنهنجي نيت آهي ويهڻ جي؟ ڳالهاء، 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 ڳالهاء. تون نٿو ڳالهائين حاجي؟ پوڙهو ٿي ويو آ ويچارو. حاجيو آئو شهن شاهه ڪا روضه ديکو ڪعبه تو ديک چڪي ڪعبي ڪا ڪعبه ديکو. هي مدينه تنهنجو شان. رب سائين وري وري نصيب ڪري. الله تعالي نصيب ڪري. مديني ڪي خطي عشق واري جي ٻولي ٻڌ. مديني ڪي خطي خدا تجھ ڪو رکي غريبون يتيمون ڪو ٺهراني والي عرب ڪي حرم ڪي زمين اور قدم رک ڪي چلنا اري سر ڪمو ڪيا هي او جاني والي. ادب جو مقام جتي رب جا ولي ساهه به ڏاڍا نه کڻندا آهن. ها. ڇا ٿو چوي؟ خواجه اجميري چشتي بهشتي رحمة الله عليه. چئو سبحان الله. ڏاڍيان چئو. ڇا ٿو چوي؟ شاهه هست حسين. حسين شاهه آ. حسين شاهه هست حسين بادشاهه هست حسين دين هست حسين دين پناهه هست حسين. ناني ڪريم کان موڪلائي ٿو، نانا سائين روضي تي ڏي تي مئين فريادي آيا، امت تيڏي ظالم هي ميڪون سخت. اسي ڪي واسطي جبريل گهوارا هلاتي ٿي هميشه ميوه جنت ڪي وو لالا ڪر کلاتي ٿي. ڀٽائي فرمائي ٿو دوست ڪو هاء دادلا ٿو محب مارائي خاصن خليلن کي سختيون سهائي الله صمد بي نياز سا ڪري جا چاهي انهيء ۾ آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. ڀٽائي فرمائي ٿو ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله ته اسين تابع تنهنجا تون اسان جو شاهه هيڪر هيڏي آء ته تخت تابع تنهنجي. شاهه هست حسين بادشاهه هست حسين دين هست حسين دين پناهه هست حسين سر داد نه داد دست در دست يزيد حقا ڪي بناء لا اله هست حسين. ڀٽائي فرمائي ٿو ڌاريان ئي ڌاريان. نٿا چئو؟ ڌاريان ئي ڌاريان، مٽ موئيء جا نه ٿيا، مدي ڏيرن من ۾ کليو کيڪاريان، صبح ٿي ساريان ته اٺ نه اوطاقن ۾. تا ڀٽائي گهوٽ بيان فرمايو ته ڪربلا جي پڙ ۾. خيما کوڙيائون، جهيڙو يزيدن سان منهن جنبي جوڙيائون، منهن نه موڙيائون، ڏسي تاء ترار جو. سلفيون سڌيون کٽون اونڌيون. فلسفو آ. سلفيون ڳالهاء، تون پيئندو آهين ڇا؟ پوء ڳالهائين ڇو نٿو؟ سلفيون کٽون اونڌيون. غم آ. خدا جي ذات مون کي توکي عقل عطا فرمائي. صبر جو ميدان هو، صبر جي ڳالهه هئي. منهنجي الله جي ڪامل ولي سهڻي ڀٽائي صاحب ڇا فرمايو آ؟ فرمائي ٿو، جي ڀانئين جوڳي ٿيان ته ڪر حال فقيري هي، جي وک وک ملني گاريون ته به چوندو چئج جي، ڪاوڙ پنهنجي قلب جي پاڻيء وانگر پيء ته سندو ساڻيء سيء توکي اوڏو نه اچي. ڪي نعرا هو روڪا ٿا جب فوج اعدا سي نڪل آئي ڪي ديکو ڪيون نڪلتي هين جهنم سي خدا والي. پر پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن، منهن ۾ مديون تن کي ڏسڻ سان نه ڏجن، اوگڻ عيب ڪچايون ڪل ڍڪڻ ٿي ڍڪجن، پوء توڙي ڪچيون ڪن ته به معافيون ڏجن ۾ ڌرا. باتون ۾ هي رنگين يه تقرير محمد گيسو هين ڪه هر زلف گره گير محمد چهره هي ڪه آئينه تصوير محمد. اکيون ٻڌي ڪٺو هو پسر کي خليل پر پنهنجي ٻچن جا خون اکين سان ڏٺا حسين زر مال کي لٽائيندا حاڪم هزارها راهه خدا ۾ ڪئي ٻچن سر جي سخا حسين. ڀٽائي گهوٽ بيان ٿو فرمائي ڏاڙهي رت رتياس. رت سان ڇا ڀري؟ ڏاڍيان ڳالهايو. ڏاڍيان ڏاڍيان. نه نه. ڏاڙهي ٿا ڏسو ته ڄڻ جلاب ورتو آهي. چٻو ٻوٿ ڪندؤ. آهلون ڪندؤ. چٿرون ڪندؤ. ٻڏي مر جو مديني جي مير جي سن تي ٽوڪون ڪندؤ. حسين جي ڏاڙهي ايتري شاندار ڏاڙهي جو ڀٽائي گهوٽ بيان ٿو فرمائي ته ڏاڙهي رت رتياس، ڏند ته موتيء ڳتيا، چوڏهين ماهه چنڊ جي پڙ ۾ پيشانياس، الله نور السماوات والارض جلوو زميناس، حسين جو سر ڪربلا ۾ پيو آ ته ڄڻ چوڏهين جو چنڊ هيٺ لهي آيو آهي. الله نور السماوات والارض جلوو زميناس ڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس ڦٽن تان رت ڦڙها علي ٿي اگهياس پو مڙئي معاف ڪياس خالق بدلي خون جي. توهان چوندؤ ته جمعي جي ڏينهن ڀت ڪجان. جمعي جي ڏينهن بڇ ڪجان، جمعي جي ڏينهن ڪڪڙ وڙهاجان، ڪتا وڙهاجان، نماز نه پڙهجان. جمعي جو ڏينهن اهڙو سهڻو ڏينهن آ. مديني ۾ مسڪين غريب صحابي محمد ڪريم سخي وٽ آيا. قبلا! مالدار، پئسي وارا، حج ٿا ڪن، اهو درجو اسان کي ته ڪونه ملندو، غريب آهيون. سائين چيو جمعو مسڪين جو حج آ. ڇا آهي؟ تان وري ڀت به جمعي جي ڏينهن رٿيو. وڏا ڏاند ڪهي، قرض کڻي، ڦٽي سٽي ملڪ کي ڀت ڪري ويٺو. چي سائين چڙهي ويو، بچي ويو، بچي ويو. ها سائين 3000 ٽٽو چڙهي ويو. حالت اهڙي آ جو ڏاند وارو ٿو در کڙڪائي، او ڀائو! ته پاڻ اندرين ڪوٺيء ۾ ويچاري امڙ ٿي در تي بيهي، ابا! ڪونه کائينداسين، ڏينداسين. ڏينداسين منهنجا ٻچا، ڪونه کائينداسين، پاڻهي پني پوري ڪندو. جاڳو ٿا، ڳالهايو ته سهي. واهه منهنجا سهڻا حسين تنهنجو شان. ضمير تي آيو، پڇي ٿو يزيد جو ڪهڙو ڏينهن آ، خبر ته هيس. سائين جمعي جو ڏينهن آ. چئي ٿو جمعي جو ڏينهن آ، مٿان تيرن جو مينهن آ، حسين شينهن آ، جنهن جو نماز سان نينهن آ. الله جي نماز پڙهبي، سجدو ڪبو، پري ٿي وڃو ته مان الله جي نماز پڙهان. چيوسين هتي هڪ مسجد آ. ڪو ڪعبو آ؟ سبحان الله چئو. شاعر چئي ٿو نه مسجد ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سايي ۾ نماز عشق ادا هوتي هي تلوارون ڪي سايي ۾. چئو سبحان الله. ڪٽجا نه. اهو ڪٽيندا ڊاهي ساهي پنهنجي بيهاريندا آهيو. جي ڪيسيٽ ڪٽيو ته ڪيس ڪندوسانو انشاء الله. نه مسجد ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سايي ۾ نماز عشق ادا هوتي هي تلوارون ڪي سايي ۾. چئو سبحان الله. ڀٽائي فرمائي ٿو، جي ڀائي جوڳي ٿيا ته پر ڪلمي the پار پنجن سان. ها ها پنج ابا تون ته ڳالهاء. پنجن سان پورو رهي آيا 30 مٽار، تڏهين ڌاڳا ڌار، جڏهين راهه سڃاڻي رب جي. حسين سجدي ۾ شهيد ٿيو. دنيا مرحبا ڪئي. شاعر جو شعر پيارو شعر چئي ٿو چشم گريان مزرع دين گوهر بوتي رهي. سلي کي پاڻي ڏبو آ ته سائو ٿيو، حسين پنهنجي پاڪ رت ڏئي محمدي دين کي سائو ڪيو. چشم گريان مزرع دين گوهر بوتي رهي، ڪٽ گيا سر پر نماز حق ادا هوتي رهي، اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي، ان ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي، سجدي تو سب ني ڪيي ان ڪا نيا انداز هي، اس ني وو سجدي ڪيي جن پر خود خدا ڪو ناز هي. سجدي ڪندي دعا ٿو گهري. يا رب تو نانا جان ڪي امت ڪو بخش the. چئو سبحان الله.